مستيات بيتنا سلام كبرات تخاتلتنا منجد اير ايتوبيا بقانقو امحرنيا زهابو وقعو مغلصي بتغرنيا قريبنا لكم علنا تخاتلونا لومي ابزوسان مدرخ مبرهي كنهباكمينا صويعناكم ريخمو خمزلخوم تمالسوني حدا مغلصي اوصينا نيرنا መንገድ አየር ኢትዮጵያ እቲ ናበስመራ ዘካይዶ ዘነበረ መደበኛ በረራታቱ ካብሎሚ 3 መስከረም 2024 ዶአቢሎላ ብዙሓት ካባኻትኩም ስለምንታይ በረራ አቋርጽልኩም ሰሓተትኩም አለኹም ንዑ ኸነብርህናን በአር ጸውዕናኩም ዘለና መንገድ አየር ኢትዮጵያ እቲ ንነዊሕ ደዊሉ ዝጸንሐ ናይስመራ በረራ ዝጀመሮ ኣብ ወርሒ ሓምለ ናይ 2018 ዓመተ ምህረት እዩ በዚ ኸዓ መንገዲ ኣየርና ንዝሓለፉ 6 ዓመታት ካብ መላእ ዓለም ገያሾ ብመንገዲ ኣዲስ ኣበባ ኣቢሉ ናበስመራ ብምምልላስ ኣገልግሎት ክህብ ጸኒሑ ኣገልግሎትና ዝተቐላጠፈ እዩ ነይሩ ተጓዓዝቲ ሕጉሳት ስለ ዝነበሩ ኸዓ እቲ ንህቦ ዝነበርና ኣገልግሎት ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ መጺኡ ኣብ መዓልቲ ክልተ በረራታት ነካይድ ነርና ስራሕ መንገዲ ኣየር ንህዝብታት ክልተ ሃገራት ዘራኽብ ኣብ ንግዳውን ማሕበራውን ጸላታት ብሓባር ክሰርሑ ዘኽእል ዘቀራርብ ምዃኑ ዝፍለጥ እዩ ስለዚ በቲ ንዝሓለፈ 6 ዓመታት ዝሃብናዮ ኣገልግሎት ኣዝና ሕጉሳት ኢና ይኹን እምበር ካብ ቅድሚ ዝተወሰኑ እዋናት መንገዲ ኣየር ኢትዮጵያ ነዚ ስራሕ ንኸይቅጽል ዝዕንቅጹ ጉዳያት ክፍጠሩ ጀሚሮም ነቲ ናይ ፈለማ ዕንቅፋት ንድሕሪ ተመሊስና ክንሪኦን ከለና ብዕለት 26 መጋቢት 2024 ካብ ቤት ጽሕፈት ሲቪል ኣቪሽን ኤርትራ ሓደ ደብዳቤ በጺሑና እቲ ደብዳቤ ናይ ብዙሓት ኤርትራውያን ሳንጣታት ምስኦም ሓቢሩ ይጓዓዝ የለን ንድሕሪት ተትርፍዎ ኣለኹም ተጓዓዝትን ንብረትን ግን ኩሉ ግዜ ብሓደ ክኸዱ ኣለዎም ስለዚ ናይቶም ሳንጣኦም ንድሕሪት ዝተረፈ ገያሾ ካሕሳ ክትከፍሉ ኣለኩም እዩ ዝብል ብወገና ነዚ ምሰንበብና ሸለል ከይበልና መልሲ ሂብና ኣብ መልስና ናይቶም ሳንጣኦም ንድሕሪት ዝተረፈ ገያሾ ስም ዝርዝርን ናይ ንብረቶም መረጋገጺ ወረቐትን ይለኣኸልና እሞ ንሕና ኸዓ ኣጻሪና ካሕሳ ክንከፍሎም ኢልና ኮይኑ ግን እቲ ዝጠለብናዮ ስም ዝርዝር ኣይተላእከልናን በዚ ጉዳይ ቈጸራ ጌርና ክንዘራረቡን ፈቲና ኢና ልክዕ እዩ ሓደ ሓደ እዋን ኣብ ስራሕ መንገዲ ኣየር ናይ ተጓዓዝቲ ንብረት ንድሕሪት ዝተርፈሉ ኣጋጣሚታት ኣሎ እዚ ኸዓ ኣብ መንገዲ ኣየር ኢትዮጵያ ጥራሕ ዘጋጥም ፍሉይ ኣጋጣሚ ዘይኮነ ኣብ ኩለን መንገዲ ኣየራት ዝፍጠር ናይ ስራሕ ኩነታት እዩ ናበስመራ ቅድሚ ቐትሪ ሓደ ድሕሪ ቐትሪ ኸዓ ሓደ በረራ ስለ ዘሎ ሓደ ሓደ እዋን ብናይ ነፋሪት ዓቕሚ ምኽንያት እቲ ናይ ንግሆ ሳንጣታት ምስታ ናይ ድሕሪ ቐትሪ ነፋሪት ንልእኽ ነርና ኢና እዚኡ ኸዓ ሳንጣ ንድሕሪት ይተርፋሎ ዝብል ቅሬታ ዝተላዕለ ኣብቲ ዝተላእከልና ደብዳቤ ከም ተወሳኺ ኣብ ሰሙን ነካይዶ ዝነበርና 14 በረራታት ናብ 10 ክወርድ እቲ በረራታት ከዓ ብንኣሽቱ ነፈርቲ ጥራሕ ክፍጸም ዝብል እገዳ ዝሓዘ ነይሩ ብወገና ቈጸራ ጌርና ምስ ኤርትራ ክንዘራረብ እቲ ጉድለት ብኸመይ ክመሓየሽ ከም ዘለዎ ሓቢርና ክንዝቲ መዓልቲ ክፈልዩልና ሓቲትና ንሳቶም ግን ፍቓደኛታት ኣይነበሩን በዚ ምኽንያት ክንዘራረብ ኣይከኣልናን መንገዲ ኣየር ኢትዮጵያ ግን ወትሩ ናይተን በረራ ዝፍጽመለን ሃገራት ሕግታት እናኽበረ እዩ ዝሰርሕ ንሕግታት ኤርትራ ኸዓ ከምቲ ዝተባህለና በረራታትና ናብ 10 ብምቕናስ ሳንጣ ንድሕሪት ከይተርፍ መታን 160 ሰባት ዝሕዛ ነፈርቲ 100 ጥራሕ እናጸዓና ሳንጣታት ንልእኽ ነርና ብድሕሪ እዚ ካብ ብዝሓለፈ መጋቢት ክሳብ ሓምለ ስራሕና ክንሰርሕን ከለና ዝኾነ ዘይዕጉብነት ወይ ጥርዓን ኣይተቐበልናን ንድሕሪት ዝተረፈ ሳንጣ እውን ኣይነበረን ብዝገበርናዮ ምምሕያሽ እውን ናይ ኤርትራ ሲቪል ኣቪሽን ድሌታት ንምምላእ ዝከኣለና ፈቲና ብስራሕና ዕግበት ተሰሚዕዎም ብዝመስል መንገዲ ብዕለ 8 ሓምለ 2024 ካብ ቤት ጽሕፈት ሲቪል ኣቪሽን ኤርትራ ሓደ ደብዳቤ በጺሑና እቲ ደብዳቤ መንገዲ ኣየር ኢትዮጵያ ናበስመራ ዘካይዶ ዝነበረ ኣብ ሰሙን 10 በረራታት ናብ 15 ኣበሪኽናዮ ኣለና ዝብል ትሕዝቶ ነይርዎ ብተወሳኺ ንኣሽቱ ጥራሕ ዘይኮነ ዓበይቲ ነፈርቲ እውን ክንጥቀም ከም እንኽእል ዝሕብር መልእኽቲ ምስ መጻና ንሕና እውን ነቲ ደብዳቤ ብሓጐስ ተቐቢልናዮ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓምለ 21 ድሕሪ 13 መዓልታት ኣዝዩ ሃንደበታዊ ዝኾነ ዘሰንብድ ደብዳቤ በጺሕና እቲ ደብዳቤ መንገዲ ኣየር ኢትዮጵያ
كاب على سلاسة مسكرم كل تشحن عسران أربعة نابس مرازة كهيدون براراتات كمزتا أقادة زحبر نيرو عبتر أبدابي إقادامبر من قد أيرنا سلمتاي كمزتا أقادة أي تقلتن كابزي تبقسنا انتا أيو أقاد إمو مخنيات أي فلتنان كن محيدات معالتاتون براراتات كنوسخ حابيركم ونانيركم إلنا بسلك خنرخبم فتينا أي سلتنان بدبدابيون قوت أراكو وهابن حتيتنا أنا نبعلي سلسته جزيه دبدابيتات لي خنيره زخونه ملسجن ايتوهبنان كابزه حالفنا نتومنا ايترا ناي سيفيل افيشن سبسلطان بزومناتنا ناي ايتوبيا سيفيل افيشن منقدون كنزراربن فتينا ازون فريت رخبون كمناتنا حساب نحنا زين فالطو نسومجن استقيملو نغر كهلو يخليمو تزراريبنا كمتناي سانطا نتخالص اغمون كنفتحو ينير مدبنا نتناي سلاسة مسكرم إقادة من البات سرحنا ريوم كالعلوة يخوليوم بمبالكا سرحنا قطيلنا دبدابي كاب استقبلنا لو دحري أربعة معالتات حامل عسران حموشتن إتي أب أسمرا زلو وكيلنا كاب مشت أنا نفاري التكيت استرخبه جنزب ناب بانك قمت كيدو إتي بانك جنزب مئتاو أي كالكلن جن مئتاو مبر جنزب موتا تأجيدكم اللخم زبل حبريتا هيبوا ماني أقادي إلنا أب زحتتنا لو ناي ايرترا بيت صحفة سيفيل افيشن من قد اير ايتوبيا كاب ايرترا غنزبو خيوت از اقد دبدابي خمس صحفة تنقيرنا قد احنا يتربدابي خاعتا لا ايخلنا بزينا بيت فر تقزاز بانك غنزبنا خحزو اي كئلنيلنا مست بانك اب زتزارا ربنا لو ات بانك غنزبنا خهبنا اي كألن قد ايكم مست سيفيل افيشن ايرترا ود ووز بالملاشيبنا نلعل حد ورحق غنزب كنوتس اي كألنا بز مخنيات نابتنا ايرترا بيت صحفة سيفيل افيشن دبدابي بمصحف بجاخم غنزب حسكمنا اقباب كا ايكونن متينا نزرارب إلنا ملسي توهبنا دحان يحسبو ليلنا خاص رحنا قطيلنا زحلف على 31 نحاس قدام معلتي وكيلنا نتخمشت اتكي زرخمنا يا غنزب ناب بانك اتومس كده حساب بانكهم تعاطيو وي بلوك تغيريو زبل زينات تنغيرو نعناون بدبدابي تحبيرنا نحن خاء نيسرحتنيا دوموز كنكفل علينا بزحات كفليت زحتو اغلغلاتاتون علونا كام مشطا تكيت زرخبنا يا غنزب اب بانك اقميتنا نتا اب ايرترا انهبون اي نفاريت اغلغلات كنكفل انت زيكيلنا اغلغلات كنهب اي نخلنينا مالتيو بز مخنيات كا كابلو من جميرنا برراتاتنا خنقوارص تغدينا لنا منقد ايرنا نيرترا وين تقعستن مغلغال زكا الوغيريو صقمات انت لوون بزررب كفتحو فتينيو كون عمل سن متحببارن كنركب سلازي كالناغن سرحنا دوابيلنا لنا اتزخونه ازي ازينا حزيننا اينا حزب ايتوبيان حزب ارتران محاسوت حزبتاتيوم بزحات ارتراوان ناب ايتوبيا بممصا قدايم كم زفصمو زفلطيو سلازي برراتات دوم بالوم نايزوم تقو عستي قلطف اغلغلوت تسناخيلو مالتي برغت ايتوبيا خمصن تريليوم يخوليوم جن كولل كوبليوم تقو عستنا عزينا نخبرهم عماويلنايم كابانا تكيت قزيهم اللو سلازي بزوح لعلن تحتن كيباس حم انتي بزي زخونة نايواغا موسخ قعزهم بخالق من قد ايرات كتقامو كنسرحينا نخلهم سرحتن يتاتنا خاء ممرحي هبنا لنا قالة تقو عسي اي نحناس قنزبنا ترحينا كمل لسلنا ندلي انتيلم قنزبهم كنمل سلومينا بتستفت رخاء نخلهم عماويلنا يقريتان حتت أنفت كالتنا نقلس بزبل تيما نعلت شوحات تمسكرم كلتشهن عسان أربعتان مرحنة مدين حمدو أو ردات روندلال هاقر النروي عبي سمينار بمدلاو حلفنا نقنقمل زغودا انت نبرون نملالو نزلنا يعوانون هين مهين نابلنا نمغرلو نزمت كاء بحبار انوسنلو مدرخ فطيرو بخولو مدلواتو اطافي بخبري يصبينال اسعب بابيلون بتن زي حللن بعدين ادجن حمدن زتدالوي ناي مغرن ناي مسن غزي بتم ونامات سنت ممنياتات ود حدشن فيلمون عبينا يمزنقع مشت عدالي منال بدحان مطو عدراشانا بيستر روستن أربعة بوست نمر سبعة سبعان كلتن هيمدال كتمات روندهاي
تليفون 416-15-011-18 مريحنا دبرجين نحمدو أوراجا تروندلاك بدحان مصور مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه صحفات تنكاس أصل مثلتاتن كعدم محتتاتن حيزا بذكر اسك براب ان ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يوز عطواني هاي سجد اني ابطا قوت ملاخي قطاوخ قنا مسلي فتحي